هم مادرم بود که ما با همین درجه اومدم داخل شدم این استودا همه دستگیری مرا مادرم کردگیه. اگر مادرم نمیشه ما باوری داشتم که مرا هیچ کاری خیلی ما چی میدونم که چی میشدم چی بدم اصلا ما مایده بودم مثال پدری ما چوپان بوده اگر پرازش میگم پدری ما چوپان بود ده مردگی میکرد مقصد کسل شدم پدری ما یاش مردگیه همین 30 ساله در سال 2008 بود پدری ما ایدنیو گذشتگی بود دیگر آشکار میکنم که مادر همه محصولاتی که در خانه شان میشود میگیرد در بازار برده سودا میکنه همین رحیم پروداکشن. سلام علیکم دوستان هواداران سامانه رحیم پروداکشن. اینک با خواهش دل هر یک شما مهمان برنامه نوبتی ما در برنامه سیرهای نگفته حضور دارند شیرعلی دولت، یعنی با تخلص کلمات هر یک شما الکی میشناسید که گپ درباره دودر عزیز رفته سای و دودر عزیز با برنامه شما دید میگه. تشکر زیاد کریم جان، زنده باشین با اون نفرایی که ما رو تماشا میکنن عینی حال نداری خود را میرسانم. تشکری زود دودر عزیز و تیار هستید به قسمتی سوال جواب. مرحمت می‌کنم. شاید از یگان جای زندگی شما با شما پیش نمیاد سوال بتیم ناراحت نمیشه؟ نه صد فیض چه خیلی مخوله. مقصد از تمام جای زندگی شما ما میتونه که همراه شما آزاد و روشن گپ بزنیم. این برنامه یعنی چی برای چی با نوع برنامه سیرهای نگفته چی سوال باشه با تیاری هم کدومش مثال چی هم گپ میزنیم روی دوست. پس این خیلی باشه دودر عزیز یکم سوال با شما چونی داده میشد که کم تر آید خود گپ میزد که در کجا به دنیا آمدگی. تشکر زیاد کریم جان. من شیرعلی دولت هستم در نویه تیمور ملک در کنگر تولد شدگیم. عین حال دانشجوی دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان در کورس سیوم. یعنی به نام میرزا ترسونزاده. البته. در کورس سیوم در کدام فاکولته؟ فاکولته صنعت موسیقی شعبه موسیقی آموزگاری. تشکر زیاد هزار رحمت کنم که مثال جا و مکان خود را گپ زدید. با میگذاریم به دیگر قسمتی سوال جواب. شما در اویله چند کسی شیرعلی جان؟ ما در اویله 4 نفریم. کی و کی؟ ما 3 بچه‌ایم یک مادر داریم. در اویله ما دختر نیستیم. ما همین 3 بچه‌ایم یک مادر قطیمان. پس برای چی در اویله شما محض 2 شخصی نزدیک یعنی دختر و دیگری پدر در اویله شما نیست؟ محض شما گفتید که ما 4 نفر هستیم مثال 3 پسر و یک مادر مهربان. راست دیگه بخیر رحیم جان من خورد بودم مکتب در صنف 1 نمیخوندم مایده بودم او چین یا 6 ساله 7 ساله بودم ده مایده بودم راست دیگه او قدریو دم ندارم نه که همین تا چون همین دایو دم است خیلی بسیار لحظه‌ای که همین درد مثال در دل آدم اون لحظه ای دل آدم نمیره ده فکر دم است مقصد من مایده بودم مثال پدری ما چوپان بوده اگر پرازش میگم پدری ما چوپان بود ده مردگی میکرد مقصد کسل شده مقصد همون دیرتو مقصد با بالسمون مراجعت کرده مقصد دکترها گفتن که نمیشود همین خیلی با بیماری گرفتار شد متاسفانه پدرم رو از دست دادیم. شما در چند سالگی همین حالت برای پدر شما میسر شد یعنی با مرگ مبارزه بودن شما خورد بودین؟ این گپا کلامای شما قصه میکنن یعنی؟ قصه میکردن با من خدمم همین خیلی دایو دارم میومدن مردم چه خیلی بسیار جمع میشید نگفتم چی گپ شو خیلی مو چینده گولا نمیفهمیدیم خیلی بعد همین خیلی من خیلی استا کلان شدیم فهمیدیم که مقصد همین بخوای کلانو بخوای سخن کردن که نمی خیلی حدیثه نمی خیلی کارو شد خیلی سببگارش همه چیز شده مقصد هستن بعضی آدم‌ها که در زندگی خچونه پلا جمع میکنند در زندگی خچون یعنی در بیماری تای آدم بسیارن جمع میکنند در زندگی در زنده بودن خچون مثال در تنه خچون نمیخرن پلا جمع میکنند که در کار نیستن مثلا این پدری مرا مثال نگاه ببین پدری ما یاش مردگیه همین 30 ساله در سال 2008 بود پدری ما ایدنیو گذشتگی بود 35 ساله بود. سبب با بالینسات دیر آوردن حساب تکنیکا بود یا یگان حالت دیگر؟ حساب نمی مثال مبلغ ده حساب مبلغ یعنی همون زمان هم تنقیصی از مبلغ. راست دیگه بخیر امجان بعد پسان هم دخترها گفتن که مثال کسل بده یا نمیفهمید یا مثال کاربر یعنی کاربر خطی مشغول بود مثال سری وقت یعنی با اونجا حاضر نشدن شما سبب مرگ پدر شما شد. امروز پگه هم خیلی مون مقصد نصیبه هم روز دومد خیلی کسل
мар хабардор намекунад ту ёши пири ҳамун замон мо намедонем ки дар куҷо мебарем куҷода ҳастем. бале додари азиз, ба қисмати зиндагии модар ва раҳмати падари шумо мо аввалан дуо мекунем ки худованд роҳашон шод бошад, дар биҳишти худованд баронаш макони муяссар бигардонад ки ҳама вақт дар биҳишти худованд бошад ва биҳишти худованд бо баъз аз марги падари шумо аз ҳар як шумо вобастагӣ дорад ки ҳама вақт барои дар ҳаққи падартон дуоӣ мекунем ва касби хубро интихоб кунем. ба қисмати суолҷавоб мегзарем додари азиз. саволи дигар барои шумо чунин дода мешавад ки маҳз барои чи дар барнома номи шуморо калмар мегиранд, ягон чизи дига не? ана зинда боша Каримҷон, ана савола ҳамаша метавон ёк бисёриё фикр мекунанд видеода ё хеле хчона хеле мегиранд ҳар хела хач хела одама намедонанд дар видео мебинанд дига чай хела пеш биям мисол зиндаги одама намедонанд. мақсад ма ба ҳамин хотир нома калмар мондаги ма хай санъаткорум касби ма дар ҳамин ҷода маҳқулай омадам инуси санъат дар дохил шидагиам ай гулаки ҳамин касба ҳамин чизаро ма орзу мекардам ки мақсад ҳамин корора бикунам. мақсад мара дар оиламон ягон кас санъаткор нестай. яъне дар оилаи шумо нест? падарам чӯпон буд, ина мо се нафарем, се бачаем, не ма худам ҳамин кас маҳқулам буд. мақсад омадам ина шумо дастгирӣ кардем, бо дастгирии шумо пеши шумо омадем, мисол гап задем, шумо моро дастгирӣ кардем. ҳамин сабаб номи калмар будани ма ҳамин сабабае ки ма ҳамин хела ҳар як одам чӣ дора ку чӣ мегӯянд я лақаб, яъне я лақаб дора ки мақсад ба ҳамун маъруф шава ё бишноса. мисол ма санъаткорам, мисол соҳаи ҳаҷрда ё актёрида, мақсад ма калмар мондам ки мара мардам бишноса ва ма ҳамин касб мисол нону намак хӯранда ҳамин касб мара нон бута. зиндагии шуморо маҷбур мекунад агар ихе дар зиндагӣ бире калмар барои шумо писанд нест? мегӯянд бисёриё мегӯянд ё ман инуси санъат мехонам, мегӯянд ки куҷо мехонӣ, мегӯм инуси санъат, мегӯянд дига ҷо наёфти ҳамҷода мехонӣ, пас мезанам. бо бисёри ҷода мегӯям ки инуси санъат мегӯяд ки ҳака ҳофиз мешавад чи ба ӯ хари гуфта ҳофиз фарқ надора. ҳофизиро лӯбои кас мекунад, я да мардаам гуфт ю гапо ҳофизӣ мекунад, не ки мақсди талант дар кӯча и хеле дига чизе мардам намефаҳма, баъд ҳар гап мегӯяд ки мақсад як чиз айда додарҷон, ба гапи мардам кардан, ба гапи ишқ кардан уш кардан ягон чи намешавад додари азиз. фақат ба пеш баъди мурдани падари шумо зиндагии шуморо ки пеш мебурд? зиндагии моро ҳамин дар хонамон ҳамун падар модар ҳамун модар моро дастгирӣ мекунад. мара ҳамун модарам буд ки ма ба ҳамин дараҷа омадам дохил шудам институтда, ҳама дастгирира мара модарам кардагия. агар модарам намешид ма боварӣ доштам ки мара ҳеҷ кай хеле ма чӣ медонам ки чӣ мешидам чӣ будам ё чӣ хеле. пас баъди марги падари шумо ҳам падар ҳам модар ҳам ака ҳам хоҳар ҳама чиз шумо як шахс фақат модар. ба ҳис қариб ба забон номи модарро гирифтан осон ай. модар гуфтан як калима гапайне ки дар дорини калимаи модар ҳазор ғам ҳазор дар ҳазор хирсандӣ ай. пас фикр кӣ ки худат як бачае ҳасти ки ҳозир синни сол барои як ҷое расида ки бояд дар ҳанами синни соли шумо бояд шумо модарро дастгирӣ кунед. модар як вақтиш ҳастае ки бояд ҳозир модар бихира бигардад. дӯстон азиз, як чизи дигаро ма барои шумо мегӯм. ма дар зиндагии Шералӣ як рӯз ду рӯз нест аллакай ки ма медонам ҳаётчона азоби модарша ҳамаша и ягон ҷои пинҳониш нестай ва қиссае ки модар гуфтагие ҳамун чизам бояд барои мухлисо бигем ки дард ҳам дарс шава ҳам тарбияи анон нафаро шава. дӯстони азиз, ма як чиз дигаро ошкор мекунам ки модари ҳамаи маҳсулоте ки дар хонашон мешавад мегирад дар бозор бурда савдо мекунад. ҳамин чиз ҳақиқат дора ё ҳақиқат? ҳам барои хурдани бачаша ҷудогона мемонад. модар ба худо қасам модарша мебине ку ба дараҷаи харобай шояд анав зиндагӣ боша. ман фикр мекунам ягона шахси дар зиндагӣ дар сари дастархон мешини вақте ки авқот кам боша, ягона шахс мега серум и модарай. ягона шахсе ки ҳама вақт авқот хӯрок кам боша мега бачам ма серум ма худагиам. лек дар асл агар аҳамияте вақте ки хӯрок кам мехӯри дар кӯш камтар мемона ку модар анамро тоза мекуна мехӯра. лекин мо мисол фарзанд ин чиза дарк намекунем. модари анами Шералӣ, дӯстони азиз, ҳам падар ҳам модарам. ман дар зиндагишон рафтам, ҳам сиёнка рафтам, ҳам хонашон хабаргӣ рафтам, ҳамаша гап зад. вақте ки дар хона агароткорӣ мекунам ҳотай калон дорам. зиёдтӣ маҳсулотша хирмоша чормағша дар бозор мебарам, новобаста 1 кило 2 кило ба номи Аллоҳ қасам ба хотир анаи фарзандо савдо мекуна. бо ай пуле нав як қанда як либоса ки як чиз мегира ки пага бачам рава наге ки модарам надорад. муҳтоҷи дари ҳар як номард ҳар як бенос намешавад. ва диюм чизе ки дар ма гуфтагиаи модари анами барои дохил шидани анами бачаш гове ки калонира фурӯхтагира ку барои анами чандин кас
дашномо суханои бад дар каjdаган ки институти санад мехона айда нахона дигар ҷудар нест не ки интихоб ҳама хел бод кисае ки интихоб халаса пеши гапта чиз дига бад бисёр мардам мара бисёр хеш тавору аҳл оила бисёрш меган ки ҳами касабаи шумо мекунен я кори намешдани айда брин я ҷои дига биспурин я кори дига кунен охем бародаро ҳами чӣ кори мекунем намекунем кори ма шумо мара охир ё я сметен ё ягон сум додагени қа гап мезанен мақсад айвода ҳаму я хелишда мара я одами бегуна хубае ки ё дастгирӣ мекуна ё мега ки раҳмат гап неста ё фалон видеото надидем ба пеш зинда бошед миллион бор ма да гапи инам хирсам мешамад бароям аҳамият наметам касе чизе мега сар маха мекунам мегӯм хоб шуда якаҷон дам намезанам шами одамо худшон медонану просто ман аҳамият наметонам касе чизе мега ман гуфтам мегирам як чиза дудари азизда мардами худмон фақат дар масхаракунӣ дар пасзанӣ камбуди як каса ёфтан устоам барои ҳам қадар дар зиндагӣ бояд ҳар як кас ба гапи худаш кунад ва ягона чизе ки ман дар зиндагӣ дар пишти камераам дар дозаро мегум дар рӯпарои камераам мегум фақат коре ки модар эътирозӣ боша ва модара ба қулои бар анам рӯзои пастӣ анам рӯзои азоби модара биёб ки нигоҳ ки вақте ки ҳозинати калонши ба ақл шиди агар модарта дар бозор бини ки ҳамон мевагира фурӯхтесай дилои ҷигарат мекунад ки нигоҳ ки модари ма чӣ хел азоб каҷдесай чӣ хел фурӯхтесай ҳамин чиз ҳаста ё не додарҷон мақсад ин чиза ҳар кас дарк намекунад одаме ки хурдагӣ гаштагӣ боша ин чиза намефаҳмад не ки нафароне ки подписчикои канали май тамошо мекунад мо медонам ки ҳамаш мардуми азобдидан ҳамаш мардуми аксарияташ сағран аксарияташ модар надоранд ба модар муҳтоҷанд ба падар муҳтоҷанд ба акаву додар ба фарзанду дӯстони азиз ин чиза нам нафаро дарк мекунанд ва хештавор наздик ба ягон кас вобастагӣ надорад дӯстиам надорад мега ай хештавори наздик да намо ҳамсояи наздик хубае ки дар мурдан даста мегирад дар як пасти баландӣ дар бартай додари азиз ба қисмати саволҷавобо мегзарем ин гапора роҳафтода наша фақат ба пеш бара ба пеш пас интихоб кардани номи калмақ барои зиндагии шумо хуб шидан яъне батан маъқул нест яъне ки аз ҳисоби зиндагӣ ҳамин чиза ҳисоби зиндагӣ ки мара мардам бибинам бишиносанд ҳамин ҳисоби зиндагӣ мақсад нома ма барои ҳамин калмақ мондум айни ҳол дар куҷои зиндагӣ мекунед дар душанбе ягон хештабор хона ягон наздиконда зиндагӣ мекунед бале хонаи хештаборда ҳастам дар душанбе ҳаму вақте ки омад будам якам хобгоҳ гирифта будам хай хобгоҳ дар қариб як моҳ истодам хай дидам ки вазъияти хобгоҳ он қадар хуб не шароиташ мақсад маъқулум нашид ба инҷа хонаи бачаи амаким омадагиам хай дастгирӣ мекунанд миннатдор ман ҳамашо хай бо насиб дар зиндагӣ боша хай мо ҳам ки чишиде мисол бо дастшона мегирем яъне миннатдори худро ба наву амакие ки дар хонааш зиндагӣ мекунем ба ҳама пасиё баланди шумо дастгирӣ кардагиана беҳтарин мо миннатдоримон мерасонем ки як додари меҳрабона калон кардесай дастгирӣ кардесай болои ин ҳама вақте ки сари як саграра дастмол мекунӣ сари як саграра сила мекунӣ беҳтарин чизи неъмати худованд барои нави саграҳои дӯстони азиз шарт нестай ман мисол шералира ман ҳамин хабар дар дастархон дар хонам раҳ додам ман ягон бор сагра ба ӯ хотир намегӯм ин гап ба анам хотир сагра гуфтам ман шералира дар ин барнома ки нафарон буфаҳманд ки нисбати нави шахсият дар эфир дар барнома нагӯем ки калмақтра фалон кунам калмақ очайтра фалон кунам атайтра фалон кунам пас ҳар як зиндагӣ ҳар як пастии зиндагӣ дӯстони азиз як муаммои хиша дорад ҳеҷ кас айхирсандиш дар ютуб намебурояд хича девона кунад ҳеҷ кас айхирсандиш намебурояд дар ютуб хича як девона кунад дӯстони азиз ҳар як кас дар зиндагӣ зуруш меояд вақте ки зурут омад любой корро мекунем дӯстони азиз чӣ ба дар ғарибӣ одамо мераванд чӣ корро мекунанд пас айхирсандиш не дӯстони азиз барои зиндагӣ пас бояд анамиам барои зиндагиш айбае ки дар сини соли тозира модараш мехӯронад ақаллан камбуди хича худаш буд кунам модараш умрш ба як ҷое разида ки бояд дар болои 7 қават кӯпача бихӯра бигарда айни 3 фарзанд дора айни дамгири модарай дар ҳамин замон дам нагиранд дуруст пас ҳамаи модаромон мо айдаст метем кай дам мегиранд осудаи умршона кай медида бошам дӯстони азиз пас биен ҳама каса сарҷам мешавем ая гиребон даст мебурорем маҳз додари азиз танҳо ира не ҳаст ранги ирон нафаро дар сомонаи ютуб дар тамоми ҷо пурай дастгирӣ мо ҳарчанд дастгирӣ накардем пулам рӯй накардем як чиз накардем дар комментари як калимаи хуб додарам ба пеш ака ба пеш ё ҳечам нависта натонисти ягон сухани бад нагӯ дили ягон нафарам наозорем дӯстони азиз ин чиз ба ҳар яки шумо тааллуқ дорад дӯстони азиз ягон гаи пас баланд гуфта бошум аз ҷониби мо бахшиш дӯстони азиз дар оила 3 бачаем гуфтем шумо бачаи чандумиш ман дуюм бача шумо бача чандумиш дӯстони азиз
در چهره دودر من خنده درآمدن هر یک چیز خنده خچم داره دوستان عزیز ما سمجه برنامه را ما میبریم که الکی دودر از ما در خنده درآمدی به هر یک شما خوبه دوستان عزیز سوال دادم بچه تجربی بچه دیومی بهترین یعنی شما در اویلا بچه دیومی نه اکا شما اویلا دار است اکای من نه اکای من اویلا دار نیست و دانشگاه ملی را من یک چیز دیگر را بگم ما اول حوزی 2 سال بود من نسپاریده بودم مقصد با سببی که اکام دانشگاه ملی میخوند من مکتب میانه را بود کردم همو خانه ده همراه مادرم دادرم کار کردیم مقصد می ایستادیم حالی در خانه ما مادرم دادرم طاق زندگی میکنم یعنی 2 سال بعد از ختم مکتب میانه شما برای بودجت زندگی ها های مادری من همه پلی اگاروتا پلی نمی درخت من همه میوگی همه چیز جمع میکرد میفروخته همو پلی هم با یک گاو خریدیم یک گوساله بود با استاد هم همو گوساله مثلا 3 تا گاوشی چند همراه ساوزاندیم خیلی اکم داخل کردیم اکم که بود کرد مقصد من گفتم که خیلی من بسپارم من خاطی بچهای طلبایی که اینا 10,000 صنف 11 بود کردم برابر انوار رفتم ای مکتب معلومات دوم هم ای چی را گرفتم توغری کردم سپاریدم خیلی گذاشتم آرزو داشتم نه که خیلی خدا را شکر که من به آرزوم رسیدم گذاشتم خیلی خوندستم هم سبب همین 2 سال سپردن من همین بود که اکم دانشگاه ملی را میخوام من گفتم اکم بخونه بود کنم مقصد راسخود کمتر شود یعنی دکاز اکم دگاور شما کیم بود ها بله اکا شما دگاور چند سو میسپاری دگاور هم 4,000 میسپاری دانشگاه ملی 4,000 هم مادر شما با 4,000 با او ایسوبی پدرم مقصد مردگی بود 50% میسپاری 4,000 تام در دانشگاه اینستیتوت صنعت 50% هستی؟ نه من 50% هرچند که کوشش کردم پیش دکانو رفتم پیش چند رفتم مرا نکردم 50% با گفتن خیلی معلومات نمد چی میاری کاغذی کمبیزاتی میاری تو حتی خطی وفاتی پدرم آوردم مرا 50% نکردن 10,350 پلی شرطنامه میسپارم پس برای چی نکردن اگر در قانون اینستیتوت باید اومدگی باشه باید بکنن نکردن دستگیری یعنی تقا هم اجا تقابوزی نمی سنبتی کارود بوتای ما همه چیزا هر روز ما مثالم خیلی کاروده میدونیم نه نیست خودم نمیکنم همین پل هیچ وقت با دست یا کم بغل نمیمونم فقط پل در بای همین تقابوزی باشه پول یعنی دوستان عزیز صاحب خشم یا پول در دست کم بغل میمون جهان گلگون شکفون میشید نه که با همیشه هم شکر خداوند از این بد نکنه در آینده چی مقصد داری شیرالی جان؟ در آینده خیلی مقصد هم یک کنم حالی همین سیم کورسم هم 1 سال دیگه موندگی بخونیم بود کنیم خیلی بود ببینیم نقشه و چیزی باشه خیلی یکان جای دیگه سپردنی هستید یا با یکان کار و فعالیت دیگه سر میکنید؟ نه حضورش دو زمین بود کنیم دیپلم بگیریم فقط یکان خواهش شما که ما باید بود کنم دیپلم اینجا بگیرم برای همون بناموسایی که نسبت شما هر گپی پس و بلند میزنن بله بله یگان بار حالت شده بود که مثال مادر برای هر یک شما گریه کنه برای عذاب همه چیزا را در مادرتون مشاهده کرده گیردن که این چیزا میشوم وقتی که من یکم کورس بودم می اومدم من خیلی دیگه کی دارم کی زنگ میزنم میگم که ما مقصد ما در پل در کره چه خیلی همین شهر دوز همین پل نداشته باشی نه ایسیوس رفتن میتونم یا دراپلی میکنی یا خورد و خوراک درسی ما هم خیلی ما از هر میرم تو بگم میبرم مقصد پل نداشته باشی و ابد چه خوردن در کره همین شکمت گیشنه باشه یا درس برای بیا پیش ده پچکه تیلو باشه وقتی شکمت گیشنه باشه هیچی داره برده گوری یکه هم تیلو نمیفورته که مقصد بگیرش شکم گیشنه باشه خیلی گیشنه گیره میدونی یکه رنجون استودنتی قسم ما هم گذراندگیم شکرانه الهی رزو را دیدگیم که انشالله باوری دارم که اگر هر یک مخلص دستگیری کنه و همه قلوها میرسیم برای که حالی یاشی در جدای صنعت بهترین چیز از جانب شما میبرم و باوری کامل دارم و دادم وقتی که من در پل در کار میشید من زنگ میزدم چه خیلی پل شهرنامه با من شهرنامه را پلی نبود که من مقصد بیارم یک برای همشه بسپارم من را جای شدگی که ای درسو پیشم کردگی برای پل شهرنامه که تو پل شهرنامه رو نسپرده ای درس برو چند بار پیشم کردگی زنگ زدگی مادر مفتگیم که نم خیلی وضعیت مقصد خیلی من میفهمونم دکانه که مقصد نم خیلی پرابلم دارم دکان میگم من این مطرح من میفهم میگن نه که دیگرو نمیفهمن کو دیگرو او آدمو ای فرمون ای کی من کجا میگه وایو نمیفهمن میگم من ای دستی من یگان کار میگه که مقصد چیزی دولت ایسم شبسپور نسپاری خارج میکنه میگه بسیاری و چند برون ای درس سرون کدگیان
با مادر همین سم در کار میشه زنگ میزدم همین نبود همین یا اسمت ندارد نکی کاری میکنه برای فرزندش مادر رو یوف میکنه جایش زنگ زده این گفتگی میشه این خیلی سم در کار گفتگی ندارم ای کی بگیرم او روز ایو قرض گرفتم و قرض شد دادگی نیستم میگه با همون قرار کوشش میکنه یا صاحب زنگ میزنه اما یوفتم فلات روی میکنه بر کار تا بود که خوش رو بگرد فقط بیرهگی نکنه بود خیلی خرسان میشه مادر کوشش میکنه برای فرزندش میوه بروی میکنه وقتی که پدر شما وفات کرد در زندگی بعدی پدر شما کی برای شما کمک میکرد برای مادر شما تنها کی نبود راست دیگه تو صنف همین 11 بودیم تو صنف 11 میرد همین یک بچه امکی مقصد یاردم میکرد مثال نمی آرد و روغن و همین چیزا رو مقصد تامین میکرد تامین میکنم ما در کنگر زندگی میکنیم همه مقصد مردمی هم ده همه زمین دارن گندم میکنن با ما زمین هم نداریم که مقصد گندم بکاریم مقصد خیلی به آرد به چی گندم بکنیم زمین هم نداریم همه شام مهنتی هم قوچم خودش مهنت میکنه مهنتی دستی خودش خطی میگیرد چی میکنه مثال میخرونه میپشونه دیدین دوستان عزیز برای یک کس به نهایت قینه که ما باوری کمی دارم که انشالله خداوند نصیب کرده باشه همه زحمت های مادر به هر یک تاری ناخونش به هر یک تاری موی سرش برمیگردونی خدا نصیب کرده باشه و باوری کامل دارم وقتی که دعای مادر حتما دعای مادر را بگی با تمام قله صنعت هم زندگی هم میرسی چون که ما به دعای پدر مادر هیچیم همه وقت دعای هم میای و یگان چیزی هست در دلت که ما سوال دادگی نباشم یگان چیزی موندگی در انجام صحبت برای مخلصان گپ زنی زنده باشی یا بود چی رو گفت زنی؟ مقصد همه چیزی که در زندگی بود برای مردم گفته نه عذاب در دیدین دوستان عزیز بسیاری نفرها سیرشونه در دلشون پنهان میکنن یا نفرانی که در کامنتر مینویسن که ای رحیم تو به ناموس تو فلانی تو چی سر یک کسی دیگر را میبری دوستان عزیز سر یک کسی دیگر را فاش کردن برای خرسندی من نیست دوستان عزیز برای انم نفرانی هست که نسبت انم شخصیت ها تنها نه بسیار شخصیت ها گپای قبیح میزنن دوستان عزیز یک کس نادیده ناشناخته هر خیلی گپ نزنین در صحنه مجبور میشه به همون رولا بازی البته ما برادرای عزیز هم چیزی هست روی روز گپ میزنیم ما کم بغل من خودم ما بچه کم بغل من خودم یگام چی نمیگیرم برای مثلا نکردم اینجا رفتم مثلا خونه و دری ما رو دیدین چه خیلی بود ما یگان جای خیلی خمون وای تم نمیکنیم که یا مثال ما بویم تری یا مردم بسیار تماشا میکنن مقصد میگن که ایوت دیگه کور ندونه چی ما لوبای کور شکدگیم برادرو ما جایش میشی در خونه یا عذابا یا کورای کدگیم که با خدا قسم من رفتم دیدم زندگی شرایط مادری را ما پیش وقتی که یکم ما دعوت کردم حتی ما در انجام بگم که ما ای پول گرفته گیدم برای صحنه بازی کردن نه که ما زندگی را دیدم ما قطعیش رفتارم کردارم دیگه شد من همچون دوداری نزدیکی خودم داریستم با خدا قسم روزی که در سر توقع مثال بسیار بگن که شاید ای فخرشه روزی در سر توقع ما میرا فیراد نکنم حقی انمی میگن حقی سگره میمونه کو انم گپ برنامه الله قسم راست در حقی نمی دوداری ما میمونه ما کی که خودم در لوبای جا دودار ما دستگیری کردگیم اگر روزی در درسم تو برادران از در درس ششتگیم استاد درس داده سه خیلی تلفن رو به زوم میکنیم در درس میشینیم میبینم خیلی کاری این زنگ زیسته استاد میگم استاد یه دقیقه بیرون ببرم میبرم خیلی گم میزنم همین ساعت یک درس سر میشه او میگم سردار چه خیلی سازی میگم میشه اما بعد میگم چوکا سردار زنگ زد در درس بودم میگفتی دک جای بیا خونه در اوقاتی گرم کردی هم بخریم بعد برای پی درسم خیلی همین چیزا دایو دیگه میگم سر یک پیاله چای یک بردن نیست دوستان عزیز همه میوه در همون اینستیتوت هم اگر کنیم قدر اکو لوبای کسمه تشنه که ما فکر میکنم یک سخنی ما همین را یک الهام بخشه چقدر فکر میکنم که یک شخصی نزدیک داره که همه وقت در قناتش هست هرچند نزدیک نباشه ما دیگه جای مثال ما خودی فرخورونه که یا خودی کنگرنه که زندگی انمیو کار انمیو با درجه اشتگی که ما بانوم یولو قسم روزی که اگر یک بردن رو بخورم در دو در خیلی من قدر غمگین میشم در انم بچه غمگین میشم برای که من مادری را عذاب شدیدگی بودم من در زندگی شکرانه الله همه چی را داشتم که میخواستم خدم شم من عذاب زندگیم هر یک چیزی را ما در زندگی خدمت دگی مال بسیاری میگن که برنامه سرهای نکته چی با در خدمت نمیکنی ما در خدمت کنم به خدا قسم عذابای هر کارو را دگیم که ما طاقت ندارم که خیلی مثال سغرور اکتر آدم مثال کم بغل آدم نداشته گیره دستگیری نکنم ای دست می اومدگی را دستگیری میکنم دوستان عزیز فقط این همه دستگیری با از جانب شما میشه و با دو درو با ما که یک پراسموتر یا لایک یک
комментарии خوبی شما با ما الهامی دوباره میبخشد دوستان عزیز و در انجام صحبت همه شما را مثال گریان کردنی نیستم ایجاد سیرها بسیاری با در برنامه نوبتی میشود آخران تمایل شما دادر عزیزم با نام کلی نفرانی که تا آخر برنامه تماشا کردن نسبت ما گپای خوب نویسن کامنتاری خوب نویسن چی گفتن من راست دیگه وکیل امجانی از سیر پیش خدا اشکر میکنم مرا خودت میدونید تو ما هم اکمی همه طرف ما بچه اکمی همچون اکا هستی تا آخر اکا و دادر میمونیم یا چیز دیگر میگم تا خیلی این برنامه روز ما اومدم پیش خودت ما گفتم که خیلی در اینستیتوت نم خیلی پلژنی دارم شما مرا 200 سم داده نه شما مرا 200 سم داده که این برادر ما رفتم مقصد کار ما حل کردم کاری ما بوچید در اینستیتوت مقصد ما خودت می ندارم نست راست دیگه بیا برادری عزیزی ما که ما یک همین چیز گفتم دوید رسید ما گفتم بخیر نمیشه بگیرم مقصد خرسان شوه اما مقصد ما در هیچ کنه ما نمیشناسم تو هم را پیش دیدگی نیستم ما هم را طریق اینترنت شناس شدگیم همین یه بار سخنش کردم اما سخنی ما را نگفته این برادر جان با محیدین لایقوف اکای محیدین جان با خاطر اخته میگم امیر سخن کردم که نمی خلصم در کش رگه گفت 100% بس هر گیف روی کلبده اونم اودم دوستان عزیز مقصد ایجاد بو نگین که مثلا ما 200 سم دادگی ایرا در برنامه گفت گپ سر پول نمیرانه که یک پروز ما خوبی آدم یک مست در همه جمعه برای خوبی آدم میمونه 10 سال 100 سال من بگذارم مثلا ما هیچ وقت برای پول دادن ما تنها نمیکنم این خدمت‌های کارای ما کرده که با میلیون ارزش داره ما این تماشا که در خونه رنگ دودر ما رفته در قنات ما پایا چینده خفت تل کرده هزمش کسه همه کار کرد دوستان عزیز لک ما مینداره اول با دودر عزیز با هر یک شما میرسونم که با دستگیری شما دوستان عزیز در انجام صحبت همینجا صحبت با انجام میرسونیم دودر عزیز و آخرین توانایت خود رو با کل آن نفرانی که ما را تماشا دارد بیان میکردید باز صحبت آینده در برنامه‌های دیگر میشید البته زنده باشین کجای نباشین غریبات کجایی دکی باشین نباشین زنده باشین فقط سلامتی شما برای ما مهمه تشکر که ما رو تماشا میکنین با اون نفرانی که مثلا کامنتاری های خوب بنویسونن ما رو دستگیری میکنن همه شما ما میندار شما هستین ما با شما ما همین شما گفته برادرها ما از همین جدا رو انتخاب کردیم که ما رو هستن نفرانی که دستگیری میکنن ما با شما تشکر زیاد و بهترین سخن دادن از این خدا نگهبان دوستان عزیز هر یک شما را در کارها و در کارهای جدیتون خداوند موفقیت آرزومندیم بگذار ساخت سلامت به وطن عزیز شخصانی که چیکار بودی داره در همین روز سعید جمعه که پگاه روز جمعه میباشد ما برنامه روز بیگای پنجشنبه جمع ثبت کرده سیم و هر یک شما بربری خانه آباد رو تمنا دارم خدا نگهبان تا برنامه